ਹੁਣ ਤਸ਼ਰੀਫ ਦੇ ਨਾਲ ਹੁਣ ਮੋਮਿਨ ਥੱਕ ਪੈਣ। ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ ਸਾਰੇ ਆਮੀਨ ਅਕਸੋ ਇੱਕ ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਜੀ ਦਾ। ਨਾਰਾ ਸੁਣਾਓ ਅਲੀ ਵਲੀ ਦੇ ਨਾਮ ਦਾ। ਮੈਂ
جناب سجار ٹردا ہویا کھڑا ہے تے پھپھی اما جی دردا ماری سیدہ دایا ماں ہن میری ماں کو ہن تا چھات ظلم ہے آلیا سائن ٹر پئی بھر جائی دے کولا کھڑی ہے اما او بھر جائی اما جی دردا ماری بی بی آدھی آلیا آپ انصاف کر میں تیرے بھرا کو دھوپت چھوڑ آیا آپ اندازہ لا میرے اصغر دا کیڑا قصور آ میں ہوں کو دھوپت چھوڑ آیا میں تیرے حسین بھرا نال وعدہ کیتا جے تئی جیسا نہ ٹھنڈا پانی پیسا نہ چھات باسا آجی اما میں تیری منت کرے دیا ہن تا چھات ظلم ہے جناب رباب دا ہاتھ نہ پاس ہاتھ نپ گئی جا تھی جات گے نہیں ہے جناب رباب سم گئی ہے اکل مار گیا دیا ماری ماں دنیا تو ٹر گئی ہے میری ماں کو غسل دے اوکھا تے بھاویں سوکھا غسل مل گیا جناب عالی آدی سجاد ہن منت لا ماں کو کفن دے جد کفن دا نام آئے جناب سجاد رونے رو گیا دے میں ماں کو دا کفن لے جناب سجاد نے ماں میں ماں کو کفن دے دا میں کو وقت نہیں بھلدا جد میں بین کو میلے چالے نال دفن کرایا کفن دیتا جڑا کفن دیتا اس نا حق بنتا ہے پرانے کپڑے جڑے میت دے ہوندن نا تو ایک سائڈ تے رکھے وینا آلیا سین نے پرانے کپڑے جڑے چائن نا دوپٹے دے دامن نال کوئی شے گنڈ بدھی ہوئی ہے جناب سجاد دے حوالے کیتے سی جدا جناب سجاد کھول آئے تا کوئی سونا چاندی نہیں نکلا دسے دا پیا چاند جلے ہوئے Yeah.
بسم الله جناب سجاد